إلى حضرة النبي المصطفى محمد صلى الله عليه وسلم وإلى حضرة شيخنا وسندنا قطب الأقطاب غوث الأعظم شيخنا محي الدين عبد القادر البغدادي الجيلاني رضي الله عنه سلطان العارفين سلطان العاشقين سيدنا مخدوم أحمد الكبير الرفاعي رضي الله عنه سلطان الهند عطاء الرسول خاجة غريب نواز معين الدين حسن السنجري الأجميري رضي الله عنه وإلى حضرة شيخنا وسندنا القطب السيد سلطان إبراهيم بادش الأربدي رضي الله عنه وإلى حضرة شيخنا وسندنا ومحبنا ومربنا ومرادنا قطب الأولياء قاسم ولي الله الكورتي رضي الله عنه وإلى حضرة شيخنا وسندنا وملاذنا وملجئنا ومنبئنا وقدوتنا قطب العالم مدبر العالم رئيس الزاهدين من مشارق الأرض إلى مغاربها الشيخ محمد أبي بكر بن كني ماحن كويا مصليار المدبوري رضي الله عنه وإلى حضرة شيخنا وسيدنا يوسف الجيلاني الويل الطوري رضي الله عنه اللهم انفعنا بهم وبعلومهم وأسرارهم وأنوارهم في الدارين الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين الحمد لله والصلاة والسلام على أشرف المخلوقين وعلى آله الفائزين برضا الله أما بعد الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني يا شفيع المذنبين ഏറ്റവും സർവാദരണീയരായ സയ്യിദവർഗൾ ബഹുവന്ദ്യരായ അബ്ദുസ്സമദ് സഖാഫി ഉസ്താദ് അവർഗൾ മഹത്തുക്കളായ പണ്ഡിതന്മാർ സാദാത്തുക്കൾ സഹോദര സഹോദരിമാരെ കരളിൻ്റെ കഷ്ണങ്ങളായ മുത്തഅല്ലിം സുഹൃത്തുക്കളെ അല്ലാഹു ജല്ല ജലാലുഹു അവൻ്റെ മഹദായ ഫളുകൊണ്ട് എല്ലാ സൃഷ്ടികളോടും അള്ളാഹുവിനുള്ള കാരുണ്യം കൊണ്ടും ദയ കൊണ്ടും അനുകമ്പ കൊണ്ടും നമുക്കെല്ലാവർക്കും പുറത്തു തരുമാറാവട്ടെ. ഈ മജലിസിൻ്റെ ഹക്ക് ജാഹ് ബറക്കത്ത് കൊണ്ട് അള്ളാഹു നമ്മുടെ ദുനിയാവും ആഖിറവും രക്ഷപ്പെടുത്തി തരുമാറാവട്ടെ. ആമീൻ. പ്രൗഢമായ അബ്ദുസ്സമദ് സഖാഫി ഉസ്താദിന്റെ പ്രഭാഷണവും അതിനുശേഷം വലിയ സൂഫിയാക്കളുടെ
സംസാരവും ദുആയും സയ്യിദവർഗളുടെ നേതൃത്വവും എല്ലാം ഒരുമിച്ച് കൂടിയ നല്ലൊരു മജ്‌ലിസാണ് ഇൻഷാഅല്ലാ. കുറഞ്ഞ സമയം സയ്യിദുനാ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ മദ്ഹിലായി നമ്മുടെ സമയങ്ങൾ ചെലവഴിക്കുകയാണ്. മഹാനരായ ഖാസിം മൗലിയുള്ളാഹി റളിയല്ലാഹു അൻഹു അവിടുത്തെ ചാരത്ത് അള്ളാഹുവിന്റെ അപാരമായ അനുഗ്രഹം കൊണ്ട് അവിടുത്തെ ഉറൂസിൽ വരാനും മദ്ഹ് പാടാനുമുള്ള വലിയ അവസരം അള്ളാഹു കബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ. അവിടുത്തെ തിരുനോട്ടവും തിരുകാവലും ഈ മജ്‌ലിസിൽ നൽകി നമ്മെ എല്ലാവരെയും അള്ളാഹു രക്ഷപ്പെടുത്തി തരുമാറാവട്ടെ. അവിടുത്തെ ബറക്കത്ത് കൊണ്ട് അള്ളാഹു നമ്മുടെ എല്ലാവിധ സർവ പ്രശ്നങ്ങൾക്കും സർവവേദനകൾക്കും എല്ലാ പ്രയാസങ്ങൾക്കും പരിഹാരം തന്ന് നമ്മെ അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ. ഒഴിവുള്ള കസേരകളിലൊക്കെ ഒന്ന് കയറിയിരുന്ന് ഹബീബായ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം അവിടുത്തെ മദീനയിലേക്ക് നമ്മുടെ മനസ്സ് തിരിച്ചു വെച്ച് ഖാസിം വലിയുള്ളാഹി റളിയല്ലാഹു അൻഹുവിന്റെ റൗദാ ഷരീഫിലേക്ക് നമ്മുടെ ഹൃദയം ചേർത്തു വെച്ച് നമുക്ക് ഈ മജ്‌ലിസ് ദുആ ചെയ്ത് പിരിയണം. അള്ളാഹു നമ്മുടെ മജ്‌ലിസ് കൊണ്ട് നാളെ സ്വർഗത്തിൽ ഒരുമിച്ചുകൂടി പുന്നാര നബിതങ്ങളെ മദ്ഹ് പാടാൻ ഖാസിം വലിയുള്ളാഹിന്റെ മദ്ഹ് പാടാൻ നമുക്ക് എല്ലാവർക്കും തൗഫീഖ് ചെയ്യുമാറാവട്ടെ. ആ ഒഴിവുള്ള കസേരകളിലൊക്കെ എഴുന്നേറ്റ് എല്ലാവരും കയറിയിരുന്നാൽ നല്ലൊരു ഭംഗിയാണ്. അതുപോലെ ഒരുപാട് സമയമായി എല്ലാവരും ഇരിക്കുന്നു, ഒന്ന് എഴുന്നേറ്റിരുന്നാൽ ഒരു ഒരു സന്തോഷമാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്‌ലിസ് കബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ. ആദ്യമായി ഇൻഷാഅല്ലാ ഖാസിം വലിയുള്ളാഹിനെ മദ്ഹ് ചെയ്ത് ഒരു മദ്ഹ് ഗാനം ആലപിക്കുന്നു ഇൻഷാഅല്ലാ. അതിനുശേഷം ഖസീദത്തുൽ ബുർദയും മറ്റ് ഖസീദകളും നമുക്ക് ചൊല്ലണം. അല്ലാഹു ഈ മജ്‌ലിസിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മെ രക്ഷപ്പെടുത്തി തരുമാറാവട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അസ്സലാമു അലൈക്കും. പരിശുദ്ധ ഇസ്ലാമിൻ പ്രഭയേന്ദി ദീപിനെ ചൈതന്യമാക്കിയ പരിശുദ്ധ ഇസ്ലാമിൻ പ്രഭയേഗി ദീപിനെ ചൈതന്യമാക്കിയ പരിശുദ്ധ ഇസ്ലാമിൻ പ്രഭയേഗി ദീപിനെ ചൈതന്യമാക്കിയ വലിയുള്ള സ്നേഹ കവരത്തി ഖാസിം വലിയുള്ള പരിശുദ്ധ പ്രഭയേത്തി ദീപിനെ ചൈതന്യമാക്കിയ വലിയുള്ള പരിശുദ്ധ ഇസ്ലാമിൻ പ്രഭയേത്തി ദീപിനെ ചൈതന്യമാക്കിയ വലിയുള്ള കശ്ഫ് കരാമത്തിനാൽ മികൈന്ദുള്ളവർ കവരത്തിനാടിൻ്റെ ആത്മദീപം ആദികളാൽ പലരും സവിധമെത്തുന്നു ആ തിരുനോട്ടത്തിൽ കുളിർ തരുന്നു കശ്ഫ് കരാമത്തിനാൽ മികൈന്ദുള്ളവർ കവരത്തിനാടിൻ്റെ ആത്മദീപം ആദികളാൽ പലരും സവിധമെത്തുന്നു ആ തിരുനോട്ടത്തിൽ കുളിർ തരുന്നു വലിയൊരു തിരുവള്ളം ശിഫയാണ് സകലതിനും ഖാസിം വലിയുള്ള പൂകൾ നാമമേ വലിയൊരു തിരുവള്ളം ശിഫയാണ് സകലതിനും ഖാസിം വലിയുള്ള പൂകൾ നാമമേ ശൈഖുനാ
ശൈഖുന മദദുന കബറത്ത് കാസിം വലിയുള്ള പരിശുദ്ധ ഇസ്ലാമിൻ കൃപയേ ദീപിനെ ചൈതന്യമാക്കിയ വലിയുള്ള പരിശുദ്ധ ഇസ്ലാമിൻ കൃപയേ ദീപിനെ ചൈതന്യമാക്കിയ رسول الله نور حبيب الله محبوب വാഴും സന്നിധി മുഖദാബിൽ കണ്ടിടുവാൻ കൊതി محبوب വാഴും സന്നിധി മുഖദാബിൽ കണ്ടിടുവാൻ കൊതി വന്നാനെനിക്കേകാ വിധി رسول الله نور حبيب الله عشق رسول الله نور حبيب الله امرت ما تيرو جيبيدم അതിൽ പതിരു തിരയൽ പരാജിതം അമൃതമാതിരു ജീവിതം അതിൽ പതിരു തിരയൽ പരാജിതം അലിഫിലണയും പൂരണം ഇരു ലോകം പടപ്പിനു കാരണം അലിഫിലണയും പൂരണം ഇരു ലോകം പടപ്പിനു കാരണം അഖില മഴകിൽ സംഗമം അകം നിറയ അറിവിൻ കുങ്കുമം അഖില മഴകിൻ സംഗമം അകം നിറയ അറിവിൻ കുങ്കുമം ഹൃദയ ബലിവിൻ സാഗരം അറിഞ്ഞോരില ഭയമദായ്കരം ും പരിഹാരമായി അണലായ കേദാരം നിറവെണ്ണിലാമഴകാമുഖം നേരിന്റെ അവതാരം رسول الله نور حبيب الله محبوب വാഴും സന്നിധി മുഖദാബിൽ കണ്ടിടുവാൻ കൊതി محبوب വാഴും സന്നിധി മുഖദാബിൽ കണ്ടിടുവാൻ കൊതി വന്നാനെനിക്കേകാ വിധി മണ്ണില്ലെനി عشق رسول الله عشق نور حبيب الله عشق رسول الله نور حبيب الله أدبل ريانم نورين أدل قدير المغرنم خيرين أدبل ريانم نورين അഴുകി മനസ്സിൻ ചേറിനെ കാണേണ മാതിരു പ്രാണനെ കഴുകി മനസ്സിൻ ചേറിനെ കാണേണ മാതിരു പ്രാണനെ ജഗമിനൊളിയാം താരകം ജയമാർഗമൊഴുകിയ ജാലകം ജഗമിനൊളിയാം താരകം പുളകിതം ജന്നാത്തിവർക്ക് സമർപ്പിത സുനലോകമതിപതി സയ്യിദി
സുഖമേകിടുന്ന വഴി സന്മാർഗമേ മുഹമ്മദി സന്മാർഗമേ മുഹമ്മദി സൗഭാഗ്യമെൻ്റെ നബി ഇഷ്ട റസൂലല്ലാ നൂറെ ഹബീബല്ലാ ഇഷ്ട റസൂലല്ലാ നൂറെ ഹബീബല്ലാ മഹബൂബ് വാഴും സന്നിധി മുഖതാവിൽ കണ്ടിടുവാൻ കൊതി മഹബൂബ് വാഴും സന്നിധി മുഖതാവിൽ കണ്ടിടുവാൻ കൊതി മന്നാനെനിക്കേകാവിധി മണ്ണില്ലെനിക്കിനി അതുമതി ഇഷ്ക റസൂലല്ലാ റസൂലല്ലാ ഇഷ്ക റസൂലല്ലാ ശഫീ ഉൽ വരാ ത്വഹ മുർത്തല തങ്ങളിൽ സദാ ചൊല്ലിടം സലാ ശഫീ ഉൽ വരാ ത്വഹ മുർത്തല തങ്ങളിൽ സദാ ചൊല്ലിടം സലാം ശഫീഉൽ വരാ ത്വഹ മുർത്തല തങ്ങളിൽ സദാ ചൊല്ലിടം സലാം ലോകം വാഴും നാഥൻ്റെ നൂറാലമൈത്തു നൂറ് മോഹത്തോടി മാലോകർ കാത്തിരുന്ന സിറാജി ലോകം വാഴും നാഥൻ്റെ നൂറാലമൈത്തു നൂറ് മോഹത്തോടി മാലോകർ കാത്തിരുന്ന സിറാജി കാത്തിരുന്ന സിറാജി ശഫീഉൽ വരാ ത്വഹ മുർത്തല തങ്ങളിൽ സദാ ചൊല്ലിടം സലാം ശഫീഉൽ വരാ ത്വഹ മുർത്തല തങ്ങളിൽ സദാ ചൊല്ലിടം സലാം അങ്ങി നാമം എൻ കാതിൽ കേൾക്കും തീരം ഈരൻ നിറയും എൻ നയനം വിരചിതമാകും അങ്ങിനാമം എൻ കാതിൽ കേൾക്കും തീരം ഈരൻ നിറയും എൻ നയനം വിരചിതമാകും ഇശലായി രാഗം മൂളും അഖില ചരാചര നായകൻ ഏകിയ വരമല്ലേരൂറേ അഭയം പേടിടുവാൻ ഇന്നെന്നിൽ ഒരു കരുണബിയല്ലേ അഖില ചരാചര നായകരേകിയ വരമല്ലേ നൂറേ അഭയം തേടിടുവാൻ ഇന്നെന്നിൽ ഒരു കരുണബിയല്ലേ ശഫീഉൽ വരാ ത്വഹ മുർത്തല തങ്ങളിൽ സദാ ചൊല്ലിടം സലാം ശഫീഉൽ വരാ ത്വഹ മുർത്തല തങ്ങളിൽ സദാ ചൊല്ലിടം സലാം അങ്ങിൻ വഴിയിൽ കണ്ടൊരു കല്ലുകളെല്ലാം സലാമുരത്തു മണ്ടോ പാദം തൊട്ടു അങ്ങിൻ വഴിയിൽ കണ്ടൊരു കല്ലുകളെല്ലാം സലാമുരത്തു മണ്ടോ പാദം തൊട്ടു മേഘം തണലായി നിന്നു ചരാചര നായകരെ ഈ വരമല്ലേ നൂറേ അഭയം തേടിടുവാൻ ഇന്നെന്നിൽ ഒരു കരുണബിയല്ലേ അഖില ചരാചര നായകരെ ഈ വരമല്ലേ നൂറേ അഭയം തേടിടുവാൻ ഇന്നെന്നിൽ ഒരു കരുണബിയല്ലേ ശഫീഉൽ വരാ ത്വഹ മുർത്തല തങ്ങളിൽ സദാ ചൊല്ലിടം സലാം ശഫീഉൽ വരാ ത്വഹ മുർത്തല ലോകം വാഴും നാഥൻ്റെ നൂറാലമൈത്തു നൂറി മോഹത്തോടി മാലോകർ കാത്തിരുന്ന സിറാജി ലോകം വാഴും നാഥൻ്റെ നൂറാലമൈത്തു നൂറി മോഹത്തോടി മാലോകർ കാത്തിരുന്ന സിറാജി കാത്തിരുന്ന സിറാജി ശഫീഉൽ വരാ ത്വഹ മുർത്തല തങ്ങളിൽ സദാ ചൊല്ലിടം സലാം ശഫീഉൽ വരാ ത്വഹ മുർത്തല തങ്ങളിൽ സദാ ചൊല്ലിടം സലാം
വേദത്തിനായത്ത് ആഴത്തിലോത് നാദന്റെ നാദത്തിലായി ചേർക്കാത് വേദത്തിനായത്ത് ആഴത്തിലോത് നാദന്റെ നാദത്തിലായി ചേർക്കാത് വേദത്തിനായത്ത് ആഴത്തിലോത് നാദന്റെ നാദത്തിലായി ചേർക്കാത് നേരിൽ നടന്ന് നുകരതിൽ സ്വാദ് വീട്ടേണമതിനാലെ നിന്റെ മുറാത് വേദത്തിനായത്ത് ആഴത്തിലോത് നാദന്റെ നാദത്തിലായി ചേർക്കാത് പതിനേഴ് റമദാന്റെ പാതിരവ് പകലെന്ന പോലെയാ പാൽനിലവ് പതിനേഴ് റമദാന്റെ പാതിരവ് പകലെന്ന പോലെയാ പാൽനിലവ് പറന്ന് വരുന്നു ജിബ്രീൽ മലക്ക് പുകളോതുന്നു മക്ക ഹിറാത്തന്നിലേക്ക് പതുക്കെ പറഞ്ഞു റസൂലിനോടായി പടച്ചോറ്റ് നാദമോ നോതിടാനായി വേദത്തിനായത്ത് ആഴത്തിലോത് നാദന്റെ നാദത്തിലായി ചേർക്കാത് നീതിദാതാരമാക്കി റസൂല് ഓതുകിലാശ്വാസമെന്നും വസൂല് ീതിദാരമാക്കി റസൂല് ഓതുകിലാശ്വാസമെന്നും റസൂല് നുകരു അതരവിൽ മധുരം നിറയും ഹൃദയം പകരും നുകരു അതരവിൽ മധുരം നിറയും ഹൃദയം പകരും സുഗതം സുഹൃതമിതതി മധുവിധം പദമൊഴുകിടും വചനം വേദത്തിനായത്ത് ആഴത്തിലോത് നാദന്റെ നാദത്തിലായി ചേർക്കാത് വരദാനമി വേദവാചകം തിരുനബിയോരിലെന്ന് വഹിയാലയറിഞ്ഞ കൗതുകം വരദാനമി വേദവാചകം തിരുനബിയോരിലെന്ന് വഹിയാലയറിഞ്ഞ കൗതുകം ഉലകമിലായി ഉയരുകയായി ഉലകമിലായി പൊരുളറിഞ്ഞ് അകമറിവതിനാലെ നിറയണം വേദത്തിനായത്ത് ആഴത്തിലോത് നാദന്റെ നാദത്തിലായി ചേർക്കാത് മക്കത്ത് പോണോരേ കൊണ്ടുപോകണേ മക്കത്ത് പോടോരേ ഞങ്ങളെ കൊണ്ടുപോകണേ മക്കം കാണുവൻ കവം ചുറ്റുവൻ എല്ലാം പിടിച്ചൊന്ന് കേഴുവാൻ മക്കം കാണുവൻ കവം ചുറ്റുവൻ എല്ലാം പിടിച്ചൊന്ന് മക്കത്ത് പോടോരേ ഞങ്ങളെ കൊണ്ടുപോകണേ മക്കത്ത് പോടോരേ ഞങ്ങളെ കൊണ്ടുപോകണേ നമ്മുടെ മജ്‌ലിസ് സ്വീകരിക്കുമാറാവട്ടെ സയ്യിദുനാ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള പൊരുത്തമുള്ള നല്ല മജ്‌ലിസാക്കി അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ ഖസീദത്തുൽ ബുർദ ചൊല്ലുമ്പോഴും മറ്റ് ഖസീദത്തുകളൊക്കെ ചൊല്ലുമ്പോൾ എല്ലാവരും നല്ല ഉച്ചത്തിൽ സ്വലാത്ത് ചൊല്ലണം അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه أدم الصلاة على الحبيب محمد أدم الصلاة أدم الصلاة على الحبيب محمد فقبولها حتم بدون تردد الله الله أعمالنا أعمالنا بين القبول وردها إلا الصلاة إلا الصلاة على الحبيب محمد يا زوار المدينة صلوا على نبينا يا زوار المدينة صلوا على نبينا صاحب القبة الخضراء أحمد طه نبينا صاحب القبة طه نبينا صاحب القبة الخضراء أحمد طه نبينا واستأذن قبل الدخول وقل يا خير الرسول واستأذن قبل الدخول وقل يا خير الرسول أيها العزيز أوفي ما تصدق علينا أيها العزيز أوفي ما تصدق علينا يا زوار المدينة الله صلوا على نبينا يا زوار المدينة صلوا على نبينا صاحب القبة الخضراء أحمد طه نبينا صاحب القبة طه نبينا استنشقها وطه واذكر حال صحابا واستنشقها وطه واذكر حال صحابا خاضع الرأس تخشع هذا نور نبينا خاضع رأسا تخشع هذا نور نبينا يا زوار المدينة صلوا على نبينا
طه نبينا الله صاحب القبى الخضراء أحمد طه نبينا خير البرية نظرا إليا وتاج عدل يا بحر فضل وتاج عدل جد لي بوصل جد لي بوصل قبل البانية خير البرية حاشاك تغفل عنا وتبخل يا خير مرسل يا خير مرسل ارحم شجيا خير البرية نظرا إليا الله مدد يا نبي چل مدد يا نبي الله الله مدد يا نبي مدد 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 يا نبي مدد مدد يا نبي مدد يا نبي مدد مدد يا نبي يا مبعوث فينا الأمر ابتدى مدد يا نبي مدد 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 يا نبي سل مدد يا نبي مدد مدد يا نبي يا خير البرايا ومبتدى الحكاية يا خير البرايا الله ومحلى بالرضا مدد يا نبي مدد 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 يا نبي الله مدد يا نبي مدد مدد يا نبي يا أمي يا علم بالصدق تتكلم اللهم سلم
على نور الهدى مدد يا نبي مدد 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 يا نبي سلم مدد يا نبي مدد مدد يا نبي الله مدد يا نبي مدد مدد يا نبي مدد يا نبي مدد مدد يا نبي النبي غالي النبي غالي النبي غالي ومقامه عالي يا نبي النبي غالي يا غالي النبي غالي النبي غالي ومقامه عالي مداح الحضرة قازوا بالنظرة مداح الحضرة قد شهد البدر بالبدر في ثوب كمالي يا نبي النبي غالي النبي غالي الله النبي غالي ومقامه عالي مدحك يا طه الله إنه شفاها مدحك يا طه يرتوي خفاها أصبح رسماني يا نبي النبي غالي النبي غالي يا غالي النبي غالي ومقامه عالي مدحك مشروعا الله عملا مرفوعا مدحك مشروعا عملا مرفوعا سرا مدفوعا للقلب الغالي يا نبي النبي غالي النبي غالي يا غالي النبي غالي ومقامه عالي يا نبي النبي غالي النبي غالي النبي غالي ومقامه عالي يا نبي النبي غالي النبي غالي النبي غالي ومقامه عالي تواصل بالحباب الله والبدو للمستطابة نتواصل بالحباب الله والبدو للمستطابة والنبي ثم الصحابة فعسى دعبة مجابة صل الله على محمد صلى الله عليه وسلم يا رب صلى الله اللي ركعت صلى الله على على شبدت يا رب صلى الله على صلى الله على محمد أم نتواصل بالحباب والبطول للمستطابة والنبي ثم الصحابة فعسى دعوة مجابة صلى الله على محمد
يا رب صلى الله علي وسلم يا رب صلى الله على محمد صلى الله علي وسلم أعظم الزوجات قادرة الله التلاقة من أعظم الزوجات قادرة رب الطلاقة منه أمرا طابت أحمد بكرا غنيمات منه شبابا صلى الله على محمد يا الله صلى الله حبها الله بشرى وعلى ذكرا وفخرا قد حبها بشرى وعلى ذكرا وفخرا سعيدت دنيا وأخرى أسلمت قبل الصحابة صلى الله على محمد صلى الله عليه وسلم يا رب صلى الله على محمد صلى الله عليه وسلم شرطها نبينا أشارت طه نبينا أنجبت منه البنينا والكثير طيبينا وبها سالت شعابا صلى الله على محمد صلى الله صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم أرنا وجه الرسول وخديجة والبتولي أرنا وجه رسول وخديجة والبتولي وبني زهر الفحولي ربي عجل بالإجابة صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على الله عليه وسلم أرنا وجه الرسول وخديجة والبتولي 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 وبني الزهر الفعولي ربي عجل بالإجابة صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم
مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. الحمد لله منشئ الخلق من عدم، ثم الصلاة على المختار في القدم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أمن تذاكر جيراني بذي سلامي، مزجت دمعا جرى من مقلة بدمي. أم هبتي الريح من تلقائك عظيمتي، وأومض البرق في الماء من إظامي. فما لعينيك إن قلت كففاها متى، وما لقلبك إن قلت استفيق يا هبي. أيحسب الصب أن الحب منكتم، وبين منسجم إن هو مضطرب. لولا الهوى لم تريق دمعا على طلالي، ولا أريق تاليدي كربان والعالم. فكيف تم روحه من بعدما شهيدا، به عليك عدو للدمع والسقم. وأثبت الوجد خاطي عبرة ومنا، مثل البهار على خديك والعنم. نعم سرى طيف من أهوى فأرقني، والحب يعترض للذات بالآلام. يا لائمي في الغوال عذري معذرة، إني إليك ولو أسخت لم تلومي. حدثك حالي لا سري بمستتيري، عن الغشاة ولا تائب منحسبي. محضتني النصح لا كلست أسمعه، إن المحب عني عذال في صمامي. إني اتهمت نصي الشيب في والشيب أبعد في نصح عن التهم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا، واغفر لنا ما مضى يا واسع الكرم. صل مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فإن أمرتي بالسوء ما تعظى، بجهلها بنذير للشيب والهرب. فلا أعدت من الفعل الجميل قراء، ضيف الألم محتشمي. لو كنت أعلم أني ما أبطره، كتمت سرا بدا لي منه بالكتم. من لي برد جماح من غبايتها، كفى يرد جماح الخيل باللجم. فلا ترم بالمعاصي كسرا
ترى شهوتها إن الطعام يقام في شهوة النهب والنفس كطفلين تهمله شب على حب الرضاع وإن تفطمه يوم فطمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فاصرف هواها وحاذر أن تبليه إن الهوى مطبع لا يصمي أو يصمي وراعيها وهي في أعمالي صائمة وإن هي استحلتي برعا فلا تسمي كم حسنت لذتان للمرء قاتلتان من حيث لم يدرئا نفس ما في نسمي واخشى الداس إسمين جوعي ومن شبعي فارب مخمصتي شر من التخمي واستفريغ دمع من عين قادم تلأ من المحارم والسمح مية الندب مولاي صل وسلم على حبيبك خاي للخلق كلهم ما خالف النفس وشيطان وعصهما وإنهما مع أغاك تصحى فالطيب ولا تطع منهما خصما ولا حكما فأنت تعرف كيد الخصم والحكم أستغفر الله من قول بلا عمل لقد نسبت به نسلا لذي حكمي أمرتك الخير لك ما اتمرت به وما استقمت فما قولي لك استكمي فلا تزهرت قبل الموت نافلة ولم أصلي سوى فرض ولم أسمي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ظلمت سنة من أحيا الظلام إلى أن اشتكت قدما ظلمي ورمي وشد من سقب أحشاءه وطبا تحت الحجارة كش حموت رفا الآدم فرابطته الجبال الشم من ثغب طرفا من البحر أو نشفا من الديم أباطيفنا لديه عند حدهم من نقطات العلم أو من شكلات الحكم فهو الذي تم معناه وصورته ثم اصطفاه حبيبا قارئ النسب منزه عن شريك في محاسنه فجوهر الحسن فيه غير منقسم دعم الداعته النصارى فينا فيه وحكم بما شئت مدحا فيه واحتكم وانصب إلى ذاته
ما شئت من شرفي وانسب إلى قدره ما شئت من عظامي مولايا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن فضل رسول الله ليس له حد فيعرب عنه ناطق بفمي لو ناسبت قدره آياته عظما أحيا اسمه حين يدعى دار سلممي لم يمتحن بما تعي العقول به حرصا علينا فلم نرتب ولم نهمي أعي البارى فهم معناه فليس يرى للقرب والبعد فيه غير منفهم كالشمس تظهر للعينين من بعدي صغيرة وتكيل الطرف من أممي وكيف يدرك في دنيا حقيقته قوم يا متسال لو عانوا بالحلم مولاي صل وسالم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فمبلغ العلم فيه أنه بشر وأنه خير خلق الله كلهم وكل آي أتى الرسل الكرام بها فإنما اتصلت من نوره بهم فإنه شمس فضل كواكبها يظهرنا أنورها للناس بالظلم أكرم بخلق نبي إنسانه خلق بالحسن مشتمل بالبشر متسم سهر في ترافين والبدر في شرافي والبحر في كرامي والدهر في همامي كأنه هو فرد في جلالته في عسكر حين تلقاه وفي حشامي كأنما اللؤلؤ مكنون في صدافي بعدين مطيقي منه ومبتسامي إلا طيب يعدل الدور فلما أعظمه طوبى لمستشيق منه وملتثيم صل مولاي صل وسلم دائما أبدا على حبيبي بالمصطفى بلغ مقاصدنا اغفر لنا ما مضى يا واسع الكرم يا رب سيدينا خير الورى سندا حصل مقاصدنا والجود والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أبانا مولده عن طيب عصوره يا طيب مبتدئ هو مختتم يوم تفرس فيه الفرس أنه وفات إيوانو كيس رمخ ومصادعون
كشملي أصحابك غير ملتئم مولى مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والنار غامدة الأنفاس من أسفي عليه والنهر سار العين من سدامي وساء سابت أن غضت بحيرتها ورد واردها بالغيظ حين ضمي كأن بالنار ما بالماء من بلالي حزنا وبالماء ما بالنار من ضرمي مولاي مولاي صلي وسلم دائما أبدا كلهم والجن تغتف والأنوار ساطعة والحق يظهر من معنى ومن كلم عم وصم فإعلان البشائر لا تصبع وبارقة إنذار لم تشمي من بعد ما أخبر أقوام كاهنهم بأن دينهم المعبد لم يقوم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وبعد ما عينوا في الأفق من شهوب مقلد وفق ما في الأرض من صنم حتى غدا عن طريق الوهي منهزم من الشياطين يبقوا إثرى منهزم كأنهم هربا أبطال أبرهة أو أسكار بالحصاد من راحتيه رومي نبذا به بعد تسبيح ببطنه ما نبذا المسبح من أحشاء ملتقمين يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم جل مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم جاءت لي دعوته الأشجار ساجدة تمشي إليه على ساقي بلا قدمي كأنما سطرت سطرا لما كتب من بديع الخط باللقب مثل الغمامة أن سار سائرة تعطيه حر وطي سل الهجير حمي أقسمت بالقمر المنشق إن له من قلبه نسبة مبرورة القسم وما حمى الغرب خير ومن كرم وكل طرف من الكفار عنه عمي جل مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فالصدق في الغريب صدق لم يريب وهم يقولون ما بالغريب الأريب ظن الحمام وظن العنكب تعالى خير البرية لم تنسج ولم تحمي بقايات الله أغنت عن مو
القطب مولايا صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بسامني الدهر ما فاستجرت به إلا ونلت جوا رمه لم يغمي ولا التمست غنى تارين بيده إلا استلمت تدا من خير مستلمي لتنكر الوحي من رؤياه إن له قلبا إذا نمت عيناني لم ينمي وذاك حين بلوغ من نبوته فليس ينكر في حال محتلمي مولاي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خاي في الخلق كلهم تبارك اللهم وحي بمكتسب ولا نبي على غيب بمتهم كم أبرأت وصيبا باللمس راحته وأطلقت قريبا من ربقة اللمم وأحيت سنة شهباء دعوته حتى حكت غرة في الأعزول تهم بعريض أغفل قلبي طاح بها سيبا من اليم أو سيلا من الأثيم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا يا واسع الكرم يا ربي آت المنى بحق سيدنا محمد صاحب الآيات والحكم يا رب سيدنا خير الورى سندى حص المقاصدنا والجود والكرم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ختمته بما دي حين أستقل به ذنوب بالحالتين وما حسن
ربي بك هاي للخلق كله بي إن أتي ذنبا فما أحدي بمتقضي محمد وهو أوف فالخلق بالذمم إن لم يكن في معادي آخذا بيدي فضلا وإلا فقول ഇഷ്ടം മദീന എന്നിഷ്കും മദീന കൽബിൽ മദീന ഒന്നു കാണാൻ മദീന ഇഷ്ടം മദീന എന്നിഷ്കും മദീന കൽബിൽ മദീന ഒന്നു കാണാൻ മദീന മോഹം മദീന മഹബൂബിൻ മദീന അനുരാഗം മദീന കനിവേറും മദീന മോഹം മദീന മഹബൂബിൻ മദീന അനുരാഗം മദീന കനിവേറും മദീന ആശ ചൊല്ലി മോഹം പാടി വന്നീ പാമരൻ ആശ ചൊല്ലി മോഹം പാടി വന്നീ പാമരൻ ഇഷ്ടം മദീന എന്നിഷ്കും മദീന കൽബിൽ മദീന ഒന്നു കാണാൻ മദീന ഇഷ്ടം മദീന എന്നിഷ്കും മദീന കൽബിൽ മദീന ഒന്നു കാണാൻ മദീന തിരുനൂറേ
കാണാത്ത കണ്ണെന്തിനാ, ആ സ്വരം കേൾക്കാത്ത കാതെന്തിനാ, തിരുനൂറെ കാണാത്ത കണ്ണെന്തിനാ, ആ സ്വരം കേൾക്കാത്ത കാതെന്തിനാ, തിരുപാദമേറ്റ മൺതരിയാവാൻ, തിരുപാദമേറ്റ കാണാൻ കൊതിയേറെ അശയേറുന്നുണ്ടേറെ, കാണാൻ കൊതിയേറെ അശയേറുന്നുണ്ടേറെ, ഇഷ്ടം മദീന എന്നിഷ്ടം മദീന, കൽവിൽ മദീന ഒന്ന് കാണാൻ മദീന, പറന്നു പറന്ന മദീന പോകണം, ചിറകൊടിഞ്ഞ് റൗദ ഷരീഫിൽ കൂടണം, പറന്നു പറന്ന മദീന പോകണം, ചിറകൊടിഞ്ഞ് റൗദ ഷരീഫിൽ കൂടണം, അന്ത്യമൊന്ന് ജന്നത്തുൽ ബഖീഇലാകണം, അന്ത്യമൊന്ന് ജന്നത്തുൽ ബഖീഇലാവണം, തിരുമുത്തിൻ കൂടെ സുവർഗം പോകണം, സുവർഗം പോകണം, കാണാൻ കൊതിയേറെ അശയേറുന്നുണ്ടേറെ, കാണാൻ കൊതിയേറെ അശയേറുന്നുണ്ടേറെ, ഇഷ്ടം മദീന എന്നിഷ്ടം മദീന, കൽബിൽ മദീന ഒന്ന് കാണാൻ മദീന, ഇഷ്ടം മദീന എന്നിഷ്ടം മദീന, കൽബിൽ മദീന ഒന്ന് കാണാൻ. മോചനം നൽകൻ്റെ മീമേ, മോചനം നൽകൻ്റെ മീമേ, അങ്ങ് ഒരു ലക്ഷത്തിരുപത്തി നാലായിരത്തിൻ്റെ മുന്നം മുഖീമായ മീമേ, മോചനം നൽകൻ്റെ മീമേ, മോചനം നൽകൻ്റെ മീമേ, അങ്ങ് ഒരു ലക്ഷത്തിരുപത്തി നാലായിരത്തിൻ്റെ മുന്നം മുഖീമായ മീമേ, മോചനം നൽകൻ്റെ മീമേ, മുങ്ങിടും മുത്ത് പെറുക്കാൻ, മുങ്ങിടും മുത്ത് പെറുക്കാൻ, പിടിക്കാൻ മതി ഭീമന്ന നാമം ജപിക്കാൻ, ഭീമന്ന നാമം ജപിക്കാൻ, മോചനം നൽകൻ്റെ ഭീമേ, അങ്ങ് ഒരു ലക്ഷത്തിരുപത്തി നാലായിരത്തിൻ്റെ ഉന്നമുഖീമായ ഭീമേ, മോചനം അറുപത്തിയാറിൻ്റെ ആദ്യ കരാറ്, അത് മുണ്ട് അലത്തിൻ നൂറ്, അഹമ്മദ് മുഹമ്മദ് ബഷീർ, അഹമ്മദ് മുഹമ്മദ് ബഷീർ, ആട്ടം നിലയ്ക്കുന്ന മുൻപേ, ആട്ടം നിലയ്ക്കുന്ന മുൻപേ, കോട്ടം വരുത്തല്ലേ പൊന്നേ, കോട്ടം വരുത്തല്ലേ പൊന്നേ, അസ്തഗ്ഫിറുല്ലാഹ ജാനേ, അസ്തഗ്ഫിറുല്ലാഹ ജാനേ, അസ്തഗ്ഫിറുല്ലാഹ ജാനേ, അസ്തഗ്ഫിറുല്ലാഹ ജാനേ,
ആസി ദാസി കയമ്പസിൽ പൂർത്തി പുരാണേ ഹാവി വിരിയുന്ന മുൻപേ അലമുൽ ഗൈബാം റസൂലേ അലമുൽ ഗൈബാം റസൂലേ ഹബീബ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ അഹ്ലു ബൈത്തിന്റെ സാന്നിധ്യത്തിൽ ഖാസിം വലിയുള്ളാന്റെ സ്വർഗഭൂമിയിലാണ് നമ്മളുള്ളത്. അല്ലാഹുവേ അവിടുത്തെ പൊരുത്തവും സഹായവും ഞങ്ങൾക്ക് നൽകണേ. അല്ലാഹ് യാ അക്റമൽ ഖൽഖി മാ ലിമൻ ആലൂ ബിഹി സിവാക ഇന്ദ ഹുലൂലിൽ ഹദീസ് يا صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم ولن يضيق رسول الله جاه كبير الكريم تجلى باسمي منتقي ان من جودك الدنيا ومرتها ومن علومك علم اللوح والقلم يا نفسي لا تقنطي من زلة عظمت ان الكبائر في الغفران ربي حين يقسموها تأتي على حسب العصيان في القسام يا ربي واجعل رجائي غير منعكس لديك واجعل حسابي غير منخرم والطف بعبدك في الدارين إن له صبرا متى تدعوه الأهوال ينهزم وأذن لصحب صلاة منك دائمة على النبي بمنهل ومنسجم والآل وصحب ثم التابعين لهم أهل التقى والنقى والحلم والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف العشير الكرم يا ربي مصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم لكل المسلمين بما يتلون في المسجد الأقصى وفي الحرم بجاه من بيته في طيبة حرم
واسمه قسم من أعظم القسم وهذه بردة المختار قد ختمت والحمد لله في بدء وفي ختم أبياتها قد أتت 60 مع 100 فرج بها كربنا يا واسع الكرم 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 واحفظ بها شيخنا يا واسع واحفظ بها شيخنا يا واسع الكرم واحفظ سلطان العلماء يا واسع الكرم واحفظ بها قمر العلماء يا واسع الكرم واحفظ رئيس العلماء واحفظ بها ساداتنا يا واسع الكرم فضل بها عمرهم يا واسع الكرم واغفر بها ذنوبنا يا واسع الكرم واغفر بها ذنوبنا يا واسع واشفي بها مرضانا يا واسع الكرم أدي بها ديوننا يا واسع الكرم واستر بها عيوبنا يا واسع الكرم بلغنا إلى المهدينا يا واسع مدينة يا واسع الكرم بلغنا إلى الحبيب يا واسع الكرم بلغنا إلى الحبيب يا واسع الكرم أرنا قبة الخضراء أرنا وجه الحبيب يا واسع الكرم أرنا وجه الحبيب يا واسع الكرم أرنا وجه الحبيب يا واسع الكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم سلمان بيليتشيدم نيار يا نبي بيثغل اللام تيرك يا خير النبي بيغلماي جيبيدم يا سيدي كلماي جيبيدم يا سيدي هلي بيرت جوناني بن خذ بيدي هلي بيرت جوناني بن خذ بيدي بسنما الويلي تشدم يا نبي யதகளெல்லாம் தீர்க்கு யாகை நபி விகலமாய் ஜீவிதம் யா செய்தி விகலமாய் ஜீவிதம் யா
ഇടി വഴി പിഴച്ചോനാണിവൻ പുതുതിയതി തിന്മയിൽ മുങ്ങി കുളിച്ചോ നാണു ഞാൻ നന്മതൻ സങ്കേതമേ കേഴുന്നു ഞാൻ തിന്മയിൽ റഹ്മാന്റെ പ്രീതി നേടിയവർ
റഹ്മത്തായി വന്ന വലിയവർ റിദ്വാനുൻ അലൈകയാ ഖുതുബൽ ആലം ശൈഖന ഫന്ദൂർ ബി ഐനി റൂഹന ഖദ് ആതൈന ബാബക്കയ ശൈഖന ഫർഹം ലന ഖുദ് ബി ഐദി നരിദ സുദ് ലന യാ ഗൗതന ശൈഖന പാപം പൊറുത്തങ്ങിൽ ചേർക്കണേ സെയ്തിയ സൈദി അതീന ഫത്ഹാൻ ഖരീബൻ സൈദി ഖാസിം വലി ശൈഖന യാ ശൈഖന ശൈഖന അകമിൽ ഇരുളാലേ നീറിഞ്ഞാ അകമിൽ ഇരുളാലേ നീറിഞ്ഞാൻ അഹ്വായിൻ ചിറകേറി പാറിഞ്ഞാൻ ഉമ്മനായ ഉമ്മന ശഫത്തു ജാബി ജമാലിഹി ഹസ്നത് ജമീഉ ഖിസാലിഹി സല്ലു അലൈഹി വ ആലിഹി ബലഗൽ ഉലാബി കമാലിഹി കശഫത്തു ജാബി ജമാലിഹി ഹസ്നത് ജമീഉ ഖിസാലിഹി സല്ലു അലൈഹി വ ആലിഹി മുത്തനബിയുടെ മദ്ഹുകൾ പാടിയാൽ അവസാനമില്ലെന്ന് തോർക്കുന്നു മുത്തായ തങ്ങളോടൊപ്പം സ്വർഗത്തിൽ റബ്ബേ നീ ഞങ്ങളെ ചേർക്കണേ റബ്ബേ നീ ഞങ്ങളെ ചേർക്കണേ മുത്തായ ശൈഖരോടൊപ്പം നീ ഞ
ഞങ്ങളെ സ്വർഗത്തിലൊന്നായി ചേർക്കണേ, സ്വർഗത്തിലൊന്നായി കൂട്ടണേ. സല്ലു വസല്ലിമു അലൻ നബി, അല്ലാഹുമ്മ സല്ലി വസല്ലിം വബാരിക് അലൈഹി വഅല ആലിഹി. ഉസ്താദ് അവർ ദുആ ചെയ്യുന്നു, ദുആ വസിയത്തോടെ. അസ്സലാമു അലൈക്കും.